اچان ٿي بابا اچان ٿي. تون؟ ها امان، پر ٻڌ، مون کي ڏسي تون حيران ڇو ٿي وئينء؟ ڇا ڀلا ڪنهن ٻئي جو انتظار هيو ڇا؟ ها. ڪنهن جو؟ آهي ڪو. ڏس سهڻي، پنهنجي هن سهڻي سڀاء جي ساجن جو ساهه نه ڪڍ. قسم سان ڪلابازي کائي ڪنڌ ڀر هيٺ ڪري پوندوسانء. ٻڌاء ڪنهن جو انتظار هئي؟ بابي جو انتظار هيو. او چاچيء جو انتظار هئي. چاچو ته هن وقت ڪنهن چوڪ تي چانهه جي چسڪي جي لالچ ۾ ڪنهن واقفڪار جي تلاش ۾ واڇون کنڊيڙيندو هوندو ته ملي ته چانهه جو اڌ ڪڍانس. جاني بس بند ڪر، اهو ٻڌاء تون هتي ڇو آيو آهين؟ جاني من، تو جو اچڻ ۾ دير ڪئي ته توکي وٺڻ مان هليو آيس. گهر جو ڪم هيو، سوچيو اها ڪري پوء وڃان. هاڻي گهر جي ڪم ٿيڻ بم. ڇو جو منهنجا همدم، منهنجو تنهنجي لاء وڃي ٿو دم. آء جي، اچ ته هلون. تون وڃ مان اچان ٿي. اڙي يار، هتي سڀ ڪجهه تيار لڳو پيو آ، بس صرف تنهنجو انتظار آ، اچ ته هلون، آ هلي آ. ادا گهر تي آهي، ٻڌائي ٿي اچان. سالو صاحب گهر ويٺل آهي ڇا؟ سڏ ڪيان؟ نه ڪو، اهو اندر ئي چڱو آ، تون وڃي جلدي ٻڌائي اچ ته هلون، بس دير پئي ٿئي. ٺيڪ آهي. چاچا هزار خان، تو اڄ ڏينهن تائين جيڪي اسان ٻنهي جي وچ ۾ ڪنجوس صاحب جا بند ٻڌا، اڄ اهي سڀ ٽٽي پوندا ۽ اسان، اسان هميشه هميشه جي لاء هڪ ٿي وينداسين. هلون جاني من. سوني، سوني، سوني! هلي وئي الائي ڇا. پئسا وٺان سا سيف ۾. ٿوري اطلاع بابا هي سرون به ته ٺڪا ٿينديون نه. ماڻهو اڇلائي ٿا ڇڏن، ماڻهن جو آ مغز خراب. ڇا ته ڏينهن هوندا هيا. ها هر شيء پختي ۽ پائيدار ملندي هئي. ڏينهن جو جتي وٺبي هئي ته اصلي ماڻهو سالن جا سال سڪ. ماڻهو ڳري وڃي پر سائين جتي اوڙي جو اوڙي. ڇهين ٻارهين مهيني مس وڃي ڪا ڪهي ڇڄندي هئي. باقي تڙو اوڙو جو اوڙو، مجالا جو گسي ۽ هاڻي هي چائنا جو مال. هاڻي چئن مهينن ۾ 14 دفعا ته ڪهي ڇڳي آ، پر مان به ڪاٿي ٿو ڇڏيانس، جيسين تائين پنهنجا پورا پئسا وصول ڪونه ٿو ڪيانس. مجال آ، ائين توکي ڇڏيندس مان. ها، خرچ ڪيو آ تنهنجي مٿان ڪنه. ها. ها، هاڻي مڙئي ڪجهه ڏينهن لاء اصل صفا لوهه ٿي وئي. صحيح آ، هلو ڪم ٿي ويو. بابا مان آيو آن. ۾ آيو آن. اڙي توکي آئي 28 سال ٿيا آهن نڀاڳا، مطلب جي ڳالهه ڪر. بابا اهو لوهه ڇا کي پيا ڪيو؟ اڙي ان جتي کي، ٻيو وري ڇا کي؟ وري نڀاڳي ڪهي ڇڏي پئي. هه، پر مان به اهڙو سڪ ڪيو اٿم. اڙي جستين تري کي ترو نٿو اچي نه، مجال آ، مجال آ جو ڪهي کي ڪا ڪر اچي. هي ڏس پٽ، هي ڏس، پئسن بچائڻ جو سبق نمبر 113، خرچ لٿي پٿي. بابا ٻانهون ٿو ٻڌانء، پيرين ٿو پوانء، توهان جي 113 سبقن گهڻو ذليل ڪيو آ، ڪاڏي منهن ڏيکارڻ جهڙا نه رهيا آهيون. جڏهن آزاد چون ٿا اوهيو ٿو وڃيو ڪنجوس هزار خانه پٽ، اوهيو ٿو وڃيو ڪنجوس هزار خانه پٽ. ٻيو ته ٺهيو، هاڻي ته ماڻهو ائين به چون ٿا، الائي ڇا ڏاڏي مرحوم توهان جو نالو هزار خان رکيو، لهين ته ٽڪو به ڪونه. اڙي ڀلي پيا ڀونڪن، پٽ پنهنجو وات ٿا خراب ڪن. ها اڙي ٻڌو ڪونه اٿئي، جيڪو ڪري ناڻو. سو نه ڪري راڄ راڻو ها. تنهنجي ڪري ماڻهوء جي پنهنجي هڙ ۾ هميشه ٻه رپيا هجڻ لازمي آهن پٽ. اهو سياڻا نه چوندا آهن، جنهن جي گنديء ۾ داڻا ۽ تنهن جا چريا به سياڻا. چريا خرچ لٿي پٿي. بابا اهو ته ٻڌاء ته اهي جيڪي توهان گنديء ۾ داڻا رکيا آهن، اهي اسان جي ڪم ڪڏهن ايندا؟ الله نه ڪري پٽ، الله نه ڪري. اڙي ٻئي ڀاء ڀيڻ ٺيڪ ٺاڪ ڏنڊا ڏوٽا لڳا پيا آهيو. اڙي ويلي تي ٻه ٻه مانيون سٽيو ٿا وڃو. هل بابا پيٽ جا به طعنا. بابا زماني ۾ رڳو ماني ناهي کائڻي هوندي. اوهان کي ڇا ڪرڻو؟ اٿڻو ويهڻو به آهي ڪه نه؟ اٿڻو ويهڻو. اڙي ته پوء اٿڻ ويهڻ کان توکي ڪير ٿو منع ڪري پٽ؟ تون ته اٿڻ ويهڻ جون ڳالهيون ٿو ڪرين، مان ته چوان ٿو اصلي ڊڪون ڀر ڊڪون، ڏوٽيون ڏي ڏوٽيون، اصلي ڪلابازيون کاء، مستيون هڻ. مجال آ منهنجي، اڙي مجال آ منهنجي جو مان توکي منع ڪيان. هل وڃ. ها بابا، پستيون هڻ پستيون، مفت ۾، ڏيو ڪجهه ڏيڪڙ پئسا ته وڃون نه گهمڻ ڦرڻ. ڏوڪڙ پئسا ڇوڙ، ڪهڙو پٽ تون پيٽرول تي هلندو آهين جو 50 سو جو نه ڀرائيندين اصلي گهمي ڪو نه سگهندين. وڃ پٽ وڃ ٻارهون مفت ۾ هوا بوا کائي پيٽ ڀري آ وڃ هل. بابا بابا هي منهنجو پيٽ آ ڪنهن ٽرڪ جو ٽائر ناهي جو هوا ڀرائي موٽي اچان. چاچو ته محرم ته ڏسو سوٽ ساجن کي هزارن ۾ ٿو کيڏائي هزارن ۾ هڪ تان رپئي رپئي لاء سڪائي تباهه ڪيو اٿو. سڪائي تباهه ڪيو اٿو. اڙي ان ڇوري ساجن جيڪڏهن انهي منڊي محرم کي قسطون کڻي پنڻ تي اصلي مجبور نه ڪيو نه ته چئجئين حيف اٿئي خرچ لٿي پٿي ڳالهيون ٿو ڪري. اهو ساجن واهه جا پٽڪا ٻڌرائيندو انهي منڊي کي. ڪيئن پئسا ڪڍان بابي کان. بابا صحيح ٿو چئين. سوٽ ساجن هڪ نه هڪ ڏينهن چاچي محرم کي ضرور پنائيندو. صحيح ٿا چئو بابا، اڳتي توهان جي هڪ سو 14 15 سڀني سبقن تي عمل ڪندس. ڀلا ٻڌ بابا، اهو هزار رپيو ته ڏيو. ڇو؟ ڇا جي ڪري هزار رپيو ڏيان؟ بابا کيسي ۾ رکڻ جي لاء. هاڻي اهو سٺو ٿو لڳي، هزار خانه جو پٽ کيسا وري خالي. کيسي ۾ رکڻ لاء؟ اڙي کيسي ۾ رکڻ لاء کوڙ پئسا منهنجا موڀيء پٽ. پر خبردار، خبردار جو اتان هڪڙو رپيو به خرچ ڪيو. اڙي پوء تون تون ٿيندين ۽ مان مان ٿيندس. ها، صبر ڪر. ها. ڪافي آ بابا. صبر ڪر ري. هي ڏس، هزار جو نوٽ آ پٽ، هزار جو نوٽ. اڙي پنجون ڏينهن کيسي ۾ کنيو گهمندو ٿو وتان. اڙي کليا ڪونه ٿو ڪرايان، متان ڪٿي خرچ نه ٿي وڃن. سک پٽ سک، جيڪڏهن تون منهنجي ان سبق نمبر 111 تي عمل ڪندين نه، اڙي ڪڏهن به کيسا خالي نه هوندئي. پئسن سان پر لڳو پيو هوندئي. ها، پر صبر ڪر بيهه. ها، اچي، هي وٺ 50 رپيا. ٻارهون چڪر چاڙهي ڏئي موٽي اچي مون وٽ عزت سان جمع ڪرا. هل، هل. اڙي بابا 50 رپيا! ڏاڙهي واري پٽ کي 50 رپيا. بابا باقي ڪيو تان به اسان کي ٻڏڻ جهڙو آ. توهان کي خبر آ چانهه جو ڪوپ 80 رپيا ٿي ويو آ، 50 مان ڇا ٿيندو؟ ته ڪهڙو پٽ مان توکي خرچ ڪرڻ لاء ٿو ڏيان. رکڻ لاء ٿو ڏيان، رکڻ لاء ها. هيڏي ٻيو ته ننڍو ٻار به ڪونهي جو شيء شڪل ڏسي اصل تنهنجي دل هرکي پوي. باقي جيڪڏهن پٽ چانهه جي ڳالهه ٿو ڪرين نه، اڙي اڄڪلهه هوٽلن تي سچي کير جي چانهه ملي ڪٿي ٿي؟ نڀاڳا ڪيميڪل جا ٻاٽا چاڙهيون ويٺا آهن، تنهن جي ڪري چانهه جو نالو به نه وٺ. ها باقي بوتل، اڙي بوتلن لاء ڊاڪٽر هونئن ئي منع ٿا ڪن ته جيڪڏهن پنهنجي بڪين جي ڀلائي چاهيو ٿا نه ته بوتل جي ڀر مان به نه لنگهو. ها باقي سگريٽ، ٻيڙي، پان ۽ گٽڪي جي رب پاڪ نه مون کي عادت ڏني نه وري توکي ڏيندو. باقي ڦري ڦوٽو ڇهين ٻارهين مهيني گهر ۾ چڙهندو آ. اڙي وٺ ڪري وٺبي آ ڇورا. باقي جيڪڏهن ڇولن کائڻ جي دل ٿي چوين نه. ها بابا. اڙي کوڙ ڇولا، صبر ڪر. اجهو محرم جو مهينو آيو. پهرين محرم کان وٺي ڏهين صفر تي ڇولا ئي ڇولا کائي ٺوڪجانء. ها ۽ مزي جي ڳالهه ٻڌايان وري نياز جي صورت ۾ برياني وري صفا مفت خرچ لٿي پٿي. وڃي. مزو وٺ. هل بابا، ڪاڙا ٽوڙي ڇڏيا اٿس. معنيٰ ڇورن کائڻ تي دل چوي ته به اسان محرم جو انتظار ڪيون. ڪيئن ڪڍان بابي کان پئسا، ڪيئن ڪڍان. بابا، اڳاڻو جيڪو توهان اهو هزار رپيو نوٽ ڏيکاريو، اهو اصلي آ؟ اڙي ڳالهه ته باقي مان نقلي نوٽ کڻي شهر ۾ گهمندس ڇا؟ نه نه. مون کي شڪ ٿو پوي انهي نوٽ تي. توهان جنهن مهل هٿن ۾ ڪڍيو نه ته مون کي لڳو ته اهو نوٽ هلڪو آ. هلڪو؟ ها بابا. اڙي بيهه ڏسان، صبر ڪر. ڏس ڏس. ڇورا. اڙي ڏس ته سهي، نه ته نڀاڳي دڪاندار دلبر جي وڃي دون ۾ ته هڻي اچان. پر ان جو به ڪهڙو قصور آ يار. جٿي بئنڪن وارا دستين ۾ نقلي نوٽ وجهي ڏين تڏهن پوء کري کوٽي جي خبر ڪيئن پوي؟ ڏس ڏس مون کي ٻڌاء. بابا اهو قائد اعظم به اٿس. اڙي اٿس ته بابا سچو آ نه. ۽ قائد اعظم کي ٽوپي به پاتل آ. ها ته پوء وغيره مسئلو ڪهڙو آ؟ نڀاڳا قائد اعظم به آهي ٽوپي به آهي ته پوء ڪوڙو ڇا تي آ؟ بابا مسئلو اهو آ ته توهان سنڌيء ۾ چوڻي ٻڌي آ. ڪهڙي؟ سکي ۽ شوم جو ٻارهين مهيني حساب برابر. اڙي بيهه نڀاڳا، بيهه ڇورا مان چوان ٿو بيهه، بيهه اڙي نالائق ڇورا. ان ڇوري لاء مون کي ڪجهه نه ڪجهه سوچڻو پوندو. اڙي نه ته هي منهنجي سڄي ميڙي چونڊي کي دڦ ڪرڻ ۾ اصلي دير ئي ڪونه ڪندو. سوني، او سوني، ڪاڏي مري وئي نڀاڳي؟ او سوني! سوني! ها؟ اڙي هي ته گهر ۾ ئي ڪونهي. ڪاڏي وئي؟ وئي ڇا مڱيدي سان نڪري؟ اڙي جيڪڏهن وئي ته چڱو ٿيو، ڇٽي جند هزار خان جي. نڀاڳي هيڏي ٺوٺ جيڏي ڏاج جي لسٽ تيار ڪيون ويٺي. هڻي پئي ڏهن 15 لکن جو ڇرو. سياڻن صحيح چيو آ سائين، ابو ڀل گسي ته گسي، نياڻي جو گهر وسي. هه چڱو ٿيو، چڱو ٿيو ته پاڻ بيزار ٿي وڃي وسي. اسان ته گسڻ کان بچي وياسين. شڪر اٿئي منهنجا رب تنهنجا احسان. او ڳاڙها قرآن، ڳاڙها قرآن تنهنجا اصل قرب ٿي ويا. ڪروڙين قرب ٿي ويا هزار خان جي مٿان. تنهنجي پوتي ڊيو ٿي وئي. ها صفا اصلي ڊيو خرچ لٿي پٿي. ها وري ڪير آ. اڙي ڀي ڀي صبر در ڀڳو ئي نڀاڳا اچان ٿو اچان ٿو. اڙي آيو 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 آيو. اڙي ماسات آئين ڇا؟ ماسات ڪهڙا حال آهن؟ ابا تون ٻاهر ڇو بيٺو آهين؟ هليو اچين ها پنهنجو گهر اٿئي ابا. اهو ماسات ميٽر. منهنجو مطلب آ ته ماسات معشوق عرف ميٽر. ابا تون ٻاهر ڇو بيٺين؟ پنهنجو گهر اٿئي، ماسات جو گهر اٿئي، هليو اچين ابا. ماسات وري به ماسات، ائين بغير سڏ صلاح جي ڪنهن جي گهر ۾ ڪاهي پوڻ به دين ايمان جي خلاف آ. ها دروازو کڙڪائڻ چڱي ڳالهه آ بابا چڱي ڳالهه آ. يار ماسات صفا تو ته وڄائي ڇڏيو. اڙي ابا تون ائين ڪاهي پوندو ڪر جيئن گڏهه واڙي ۾. اڳڙي خرچ لٿي پتي. ابا منهنجو ته سڳو ماسات آهي پر توکان ته ڪو ڌاريو به پردو ڪونه ڪندو آ. ڇو ڀلا ڇو؟ ماسات ماسات ڪهڙي رن کي کٽي ڪئين آ. جو هن ڊرم تي عاشق ٿيندي آ. متان مان عاشق ٿي پوانس ته پوء؟ بس بس هي ڳالهه ته ٻڌ، هن عمر ۾ عاشقي؟ اڙي ها ماسات ڇو نه، ڇو نه جي قسم سان ڪا عشق جو اظهار ڪري وجهي نه ته سينڊل کاوانس به ته کڻانس به. ها هن جو مطلب ته سينڊل کائڻ تي دل چوي ٿي. ابا جيڪڏهن اها ڳالهه آ ته پوء رب پاڪ ڪندو مالڪ تنهنجي دل جون مرادون ضرور پوريون ڪندو. ها ڪهڙيون ڪهڙيون؟ ٻئي ماسات ٻئي. سينڊل کائڻ واريون يا کڻڻ واريون. ماسات ٻئي تنهنجون اگهجي ويون. آ هڪ آمين ٻيو ثم آمين. هاڻي حوال وٺ ته مان هتي ڇو آيو آهيان؟ ماسات ماسات سچي ٻڌائجانء آيو ڇا تي آن؟ مان پنهنجي سائيڪلڙيء تي بنفس نفيس چڙهي آيو آهيان. سلام آ سائين ان جي روح کي. پوء جو ڇو؟ ڇو ماسات؟ هن بلا کي کڻي گهمائي ٿي ٿي وتي. ڪمال ٿو ڪرين ڀاء، دل ۾ نه ڪجانء. هاڻي ٻڌاء ته تون آيو ڇو آ؟ ماسات پئسن جي لاء. پئسن لاء؟ ها. اڄ ته ڏاڍو کلائين ٿو. تون پاڻ ماڻهن کي ميٽر تي مال ڏيندو آن ماسات. ماسات قرآن ۽ حديث ۾ وياج کان سختيء سان منع ٿيل آ. پر هيڏي مار پوي موڙين ته پوء به ڪو نه ٿو. هيڏي اڌ شهر تنهنجو قرضي لڳو پيو آ. هيڏي ماسات حرام جو مال هڏن ۾ وجهي وجهي ٻير مان گدرو ٿي پيو آ. ڄاڻ هنداڻو ٿي ٺڪاء ڏنئي. پر هاڻي اهو ٻڌاء ته توکي پئسن جي ضرورت ڇو پئي، ڪيئن پئي، ڇا لاء پئي؟ مون کي پئسن جي ضرورت ان. تون ڇا ٿو سمجهين ته مان تو جهڙي ڪنجوس، مکي چوس ماسڪيٽو کان پئسا اڌارا وٺڻ آيو آهيان؟ ها ماسات. ڀليو آن ماسات، ڀليو آن. مان ته انهن پئسن جي اڳاڙي ڪرڻ آيو آهيان، جن جو ميٽر ٻن سالن کان چالو آ. ڇا؟ ها مائٽ، تنهنجي پٽ کان اڳاڙي ڪرڻ جا پئسا وٺڻ آيو آهيان. منهنجي پٽ کان اڳاڙي ڪرڻ جا پئسا؟ ماسات، چريو ٿيو آن، ڀنگ پيتي اٿئي يا چريو ڌاتورو چٽيايو آن؟ اڙي منهنجي پٽ جي ڳالهه ٿو ڪرين پر مان به ڪڏهن توکان پئسا اوڌر تي ڪونه ورتا آهن، رکت تي، وياج تي، پر مان وٺندس به ڇو؟ ڇو ته وياج تي پئسا وٺڻ ائين آهي جيئن 11,000 بجلي جي تار ۾ هٿ وجهڻ، جيڪا ڪنهن به صورت ۾ ماري ئي ماري نه ته کاري ضرور. ها خرچ نه اڙي ٿئي. ماسات تو بلڪل به 11,000 بجليء ۾ هٿ ناهي وڌو. اڙي ته باقي ڇا جي لاء آيو آن؟ ڪهڙي اڳاڙي ڪرڻ آيو آهين هتي؟ بابا تنهنجي پٽ جي کنيل پئسن جي ٻڌايومانء نه. منهنجي پٽ جي کنيل پئسن جي؟ ها ٽي سال پهريون امير مطلب تنهنجي پٽ مون کان 15,000 روپيا ورتا. گهڻا؟ 15,000! ۽ ٻه سال پهريون امير مون کان 10,000 روپيا ورتا. 10,000! جيڪي هاڻي ميٽر تي ڦري وڃي وڌي 1,25,000 روپيا ٿي ويا آهن. ها ماسات توکي ته خبر آ نه ته مان ماڻهن کي ڪيئن ننهن تي نچائي پئسا وٺندو آهيان. ها ها سو مان پنهنجائپ جي ڪري تو وٽ پاڻ هليو آيو آهيان. هاڻي جلدي ڪر مون کي پئسڙا به ڏي ۽ چانهه جو چڪو به پيار ته مهل سان مان پنهنجي ميٽر کي ويڙهي سيڙهي وڃي گهر رکي اچان. اٿي، اٿي، اٿي ٿو چوانء، هل هيڏانهن، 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 هل مهل سان نڪر ٻاهر، هل پئسا ڏي. ڇو ماسات، ڇو؟ اهي جنهن کان پئسا ڏنا اٿئي نه، وڃ وٺ به ان کان، هل ڊاهه پير نڪر. اڙي بابا ان جي ئي ته گهر ۾ بيٺو آهيان نه، سڏ ڪريس ته وٺانس ڀلا. اڙي ان جو گهر ناهي، ان جي ئي گهر بيٺو آهيان، سڏ ڪريس ته وٺانس پئسا، هي منهنجو گهر آ. منهنجو گهر آ، ها. اڙي ڳالهه ته ٻڌ، تو امير کي پئسا مون کان پڇي ڏنا هيا ڇا، جو هيڏي مون ڏي ڀڳو آيو آن اڳاڙي ڪرڻ. ماسات مان امير کان پئسا توکان پڇي برابر ڪونه ڏنا ها. ها برابر ڪونه ڏنا ها پر توکي ڏسي ضرور ڏنا ها. ها ڇو جو ڀڳل ٻانهن اونئن ئي پنهنجي ئي ڪنڌ ۾ هوندي آ. پيء جو حساب ڪتاب پٽ ڀري ڏيندو آ ۽ پٽ جو پيء ڀري ڏيندو آ. اهو ئي ڌنڌي جو اصول آ ۽ اها ئي دنيا داري. مان ڪجهه به ڪونه ٿو ڄاڻائي ماسات. ها اڙي تون ته 1,25,000 روپين جي ڳالهه ٿو ڪرين پر مان 25 روپيا به ڪونه ڏيندوسانء. ها ڊاهي پير. اڙي ماسات خير آ، خير آ، نه ڏي، منهنجو به ميٽر چالو آ. ها نقصان ته آهي ڪونه، رڳو فائدو ئي فائدو آ، فائدو ئي فائدو. اڄ 1,25,000 آهن، سڀاڻي 2 لک، 3 لک، 8 لک، 10 لک به ٿي سگهندا مائٽ. پوء وري چئين ها ته ٻڌائي ئي به ڪونه ها. تون پنهنجو آن، ماسات آن، تنهن ڪري توکي خبر هجي. ها، مان ته وڃان ٿو ائين بغير چانهه بسڪوٽ جي، پر اگر تنهنجي به بي حيائي ڏٺم ته ماسات کي بيٺي پير چانهه بسڪوٽ کان بنا ٿو موٽائين. مان ته وڃان ٿو چانهه بسڪوٽ جي، پر ها مون ڏي اچجانء گهر ڏي، مان توکي چانهه بسڪوٽ به کارائيندس ۽ ان سان گڏ پڪوڙا به ويهين ٽيهين جا کارائيندومانء ماسات، اهي به دل سان. ڪنجوس، مکي چوس، ماسڪيٽو. ميگي جي منڍي تي ئي ڀلي هي مڙس مون کي پڪوڙا کارائيندو. حرام خور، وياج خور، نالائق، پرڪلي پرڪلي. هي ٿئي ٿو مون کي پڪوڙا کارائي. نڀاڳي ڇوري ته ناحق ڪري ڇڏيو مون سان، ظلم ڪري ڇڏيو. ڇا ڪيان؟